یونس علیہ السلام چو کہ وتی قوم ءِ کرا چہ در کیت انت تو قرآن شریف ءِ توکا ہستیں ما۔ وقتے کہ یونس علیہ الصلوۃ والسلام ءَ وتی قوم ءَ دعوت دا، ما بچاریں یک بلاہیں نبی یے، پیغمبرے کہ اللہ رب العالمین ءَ آئی ءَ یبعثون، اگاں آئی اللہ ءَ توار مجتیں، اللہ ءَ یاد مکتیں تاں قیامت ءَ ما۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیت بداں۔ ما وتی دیوان ءِ آغاز ءَ ہمے دعا گواں کناں کہ اللہ سبحانہ تعالی مارا شمارا دین سمجھگ، دین سرا عمل کنگ اور دین پیغام ءَ دیما رسینگ ءِ توفیق بداں۔ چونکہ براتانی لہتیں سوال اتکا، آ سوال زانگ اور نزانگ مئے واسطہ پرک نہ کن، ما زانتیں نزانتیں قیامت ءَ مارا آوانی جست نہ بیتیں اور مئے دین سرا اثر بھی نہ ایتیں۔ بلے چونکہ مئے یک انچیں پروگرامے کہ ما لوٹیں اسلامی معلومات اور اسلامی علم ہر کسی کرا بروتیں۔ تو کجام بھی نبی اور رسول یک سوالے بیتیں تو انشاءاللہ شما بے جھجک جست کت کنے۔ لہتیں مرچی انچیں تاریخی سوال ہم کوشش کنی کہ واجہ کرا جواب بگی، شما کرا بدی انشاءاللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شیخ صاحب جوڑ وش ئے، برابر خیریت ئے؟ شکر اللہ فضل و کرم، الحمدللہ، شما جوڑ وش ئے؟ اللہ احسان ئے۔ شیخ صاحب یک سوالے چو کہ چیزے وقت ساری بوتا، بل تقریباً 2 سال قریب ساری سوال بوتا۔ یک براتے سوال کتگ ات کہ یونس علیہ السلام چو کہ وتی قوم ءِ کرا چہ در کیت انت تو قرآن شریف ءِ توکا ہستیں ماہی ءِ لافا بیت انت چیزے روچا تک، 2 روچ یا 3 روچا۔ پدا ایشی ءَ بعد جو ہستیں اللہ سبحانہ تعالی حکما چہ ماہی کشیت یک ساحلے ءَ جو ہستیں سمندری ساحلا۔ تو اولی سوال ایش انت کہ وتی قوم ءِ کرا چہ در چیا کیت انت، ماہی ءِ لاف ءِ توکا چکر روچ بیت انت اور کواں ساحل سمندر سرا ماہی پدا کشیت انت؟ الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، اما بعد۔ جی، اے چیزا شک نے کہ یونس علیہ الصلوۃ والسلام اللہ رب العالمین ءِ یک پیغمبرے ءَ۔ جی۔ یونس علیہ الصلوۃ والسلام چیا ماہیگ ءِ لاپ ءَ شو؟ وقتے کہ یونس علیہ الصلوۃ والسلام ءَ وتی قوم ءَ دعوت دا، آئی اللہ ءِ نیمگ ءَ توار جا، قوم ءَ آئی ہبر نہ زو۔ اچھا۔ آئی بار بار قوم ءَ دعوت دا، تو یونس علیہ الصلوۃ والسلام چہ وتی شہر ءَ کہ نینو آئی ءَ گوشاں عراق ءَ ایں، ءَ چہ شہر ءَ بغیر اجازت ءَ اللہ رب العالمین ءَ در اتک۔ اچھا۔ اے انتظار نہ کو کہ آئی اللہ رب العالمین اجازت بداں کہ چہ شہر ءَ در آ۔ جی۔ بلکہ اللہ رب العالمین ءَ بغیر اجازت ءَ یونس علیہ الصلوۃ والسلام چہ وتی شہر ءَ در اتک و دریا ءَ سفرے کت و دگہ جاگہے روگا لگے۔ تو اے جواب تفصیلاً داتا، ہنچو کہ یونس پدا قراندازی بو لانچ ءِ تہا یونس علیہ الصلوۃ والسلام اش دریا ءَ دور دا۔ جی۔ وقتے کہ دریا ءَ یونس علیہ الصلوۃ والسلام اش دور دا، آئی ماہیگ ءِ لاپ ءِ تہا ہمے دعا ونت، فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ آئی ہما تہاریانی تہا کہ یکے دریا ءِ تہاری ءَ، یکے شپ ءِ تہاری ءَ، یکے ماہیگ ءِ لاپ ءِ تہاری ءَ، آئی ہمودا اللہ رب العالمین ءَ توار جا۔ ما بچاریں یک بلاہیں نبی یے، پیغمبرے کہ اللہ رب العالمین ءَ آئی ءَ پہ قوم ءِ ہدایت ءِ واسطہ رہ داتگ ءَ، بلے یک کسانیں غلطی ءِ سبب ءَ اللہ رب العالمین ءَ آ پیغمبر ءَ چونیں سزائے دا۔ جی۔ ما بچاریں کہ ما چنچو گناہ کنگا ایں شپ روچ، مئے گناہ چے اندازہ ایں حساب نہ باں۔ بلے اللہ رب العالمین مارا مسلماناں ہر انسان ءَ مہلت داں کہ آئی ءَ توبہ ءِ موقع بہ ملی تاکہ اللہ رب العالمین ءِ نیمگ ءَ رجوع بکن۔ اچھا۔ ہنچو آدم علیہ السلام ءَ یک گناہے کو جنت ءَ چہ جنت ءَ در کنگ بو۔ یونس علیہ السلام یکیں غلطی ءِ سبب ءَ دریا ءِ تہا دور دیگ بو۔ بلے آئی پیغمبری ایمانی ءَ آئی ہما دریا ءِ تہا توار جا، فنادى في الظلمات، آئی ہما تہاریانی تہا توار جا، أن لا إله إلا أنت، کہ اے اللہ، بغیر ترا دگہ معبود برحق نے، سبحانك إني كنت من الظالمين، پاک ئے تو، بے شک کہ من چہ گنہگاراں بوتگاں۔ یک کسانکیں کلمہ ئے، بلے کلمہ ءِ معنی و مقصد ءَ مردم غور بکن، یک سطرے تہ بلکہ نیم سطرے تہا اے دعا، بلے ہمے الفاظانی تہا لا الہ الا اللہ، اللہ ءِ وحدانیت ءَ بیان کنگا ایں، سبحانک، پدا اللہ ءِ تعریف ءَ بیان کنگا ایں، انی کنت من الظالمین، پدا وتی گناہ ءَ بیان کنگا ایں۔ تو اللہ رب العالمین آہی ءَ چہ ماہیگ ءِ لاپ ءَ چہ نجات دا۔ فنبذناه بالعراء وهو سقيم۔ رندا ما آ دور دات ساپیں پٹیا و آ نادراہ ات۔ یعنی چہ ماہیگ ءِ لاپ ءَ وقتے درات آ کمزور ءُ بیمار بو۔ تو بیماری حالت ءَ اللہ رب العالمین ءَ در کو، انچو کہ اللہ بیان فرمائنی، فلولا انه كان من المسبحين للبث في بطنه الى يوم يبعثون۔ اگاں آئی اللہ ءِ توار مجتیں، اللہ ءَ یاد مکتیں، تاں قیامت ءَ ماہیگ ءِ لاپ تہا بو۔ جی۔ البتہ چنچو روچا ماہیگ ءِ لاپ تہا بوتا، لہتے گوشی سے، لہتے گوشی پنچ، کم گیش۔ قرآن و حدیث ءِ تہا چوشیں ہچ وڑیں ثبوت نے کہ مردم بگوشی اینچو۔ جی۔ پرچہ یک چیزے کہ ثبوت نے مردم چہ وتا گوشت نہ کن۔ جی۔ ما ہمینچو ایمان بیاریں کہ قرآن مجید تہا اللہ رب العالمین ءَ مارا بیان کتگ و داتا کہ آ ماہیگ ءِ لاپ ءَ بو، پدا ماہیگ ءَ در کو گوں اللہ ءِ حکم ءَ۔ البتہ کجا کشتگی؟ ایشی ہم صحیحیں ثبوت نے۔ لہتے گوشی نہر دجلہ کرا، لہتے گوشی یمن ءَ، بلے واللہ اعلم صحیحیں ثبوت ہچ نے کہ مردم بگوشی یقین بہ بی کہ پلان جاگہ در۔